اسلام عليڪم توهان جو پروگرام هلي چڪيو آ توهان مون کي سڃاڻيندا هوندو توهان جو دوست علي مراد جيو علي مراد سان ڪٺي اڄ اسان جو مهمان خاص آ مسٽر ماما لالو ٺيڪ آ اڄ ماما لالو آيو آ وري اسان جو ٻيو مهمان اهو بچايو به اچڻ وارو آ ماما لالو سان حال احوال اسان ڪيون ٿا ماما لالو اسلام عليڪم. وعليڪم السلام. ادا خوش آهيو ٺيڪ ٺاڪ مزي ۾. دعا ئي قرب. ها توهان جو ماما لالو ڪيئن نالو ٿي ويو. بس تنهنجي ڳالهه کي گهڻن پروگرامن ۾ اسان وياسين اتي اسان جو نالو. توهان جو مشڪرن جو ڳوٺ به هڪڙو پروگرام آ اتي به توهان جو نالو وغيره هلي ٿو. ها ها. اڇا. ها اهو جيڪو اسان جو پروگرام اهو هلندو رهندو ۽ هلي ٿو ۽ هلندو رهي ٿو. اڇا توهان جي دوست چئي ٻيو به اچڻ وارو آ بچائي اهو ڇا کان دير ڪيو آ ڪاٿي آ اهو. اهو به هاڻي بس پروگرام ۾ پهچڻ وارو هوندو. اچڻ وارو آ. ها اچڻ وارو. اڇا. ها ها. السلام عليڪم. وعليڪم السلام. ڇا حال آ. خيريت آ سين. لالو خوش آ ٻيو خير آ. الله جا احسان. تون مون سان ٿو خود ڦٽائين تون الائي ڪهڙو ماڻهو آهيان تون ڪتر ڪتر وانگو ٿيندين ڇا جي. يار ٻيو مسئلو ناهي ويگن اڳاٽو نڪتي مان نڪري آئي منهنجي لاء. او يار تون پنهنجي دوست کي ڇڏي اچ. يار بس هاڻي غلطي ٿي وئي يار. ڪهڙي غلطي ناهي ٿي تيري غلطي کي ڪهڙي غلطي آهي يار اها. ادا هي مسئلو ٿي ويو جو ڇو جو ڪري گاڏي اڳ ۾ اچي پئي ان کان مان چڙهي ويهي رهيم چيو هاڻي ايندو پوئتي. نه اها غلطي ناهي تون مون سان ڌوڪو ڪيو ٿي تون منهنجو مساعت ناهي. يار ائين ٿيندو آهي هاڻي غلطي ٿي وئي آهي اڪثر ماڻهن کان ٿيندي آهي. غلط آهي اهو غلط آهي تون غلط ڪرين ٿو. نه نه غلط بس هاڻي گاڏي اچي وئي مان چڙهي ويٺس. تون مون سان ٿو ڦٽائين ائين نه ڪر ڏس ائين نه ڪر لالو ائين نه ڪر يار گهڻو مان تنهنجو دوست آهيان. گهڻو جذباتي نه ٿي گاڏي اڳ ۾ اچي وئي مان چڙهي ويٺس ملائي اري مان منهنجي تنهنجو غلطي آهي دوست ڇا. آهيان نه پوء. يار دوست آهين ته پوء مان ڀلا نه ڪئي ڇا گاڏي تي چڙهي ويٺم ڇا ڪيان مان. هي ڪي تون گاڏي تي چڙهي ويٺين تون سوچي رهيو منهنجو مساعت پوئتي آهي. يار ائين ته نه ٿيندو آهي گاڏي اچي وئي مان چڙهي ويهي رهيم. ماڻهو ڇا چوندا آهن مساعت مٽي ذات اڄ رات رات ڪڪڙ ڪونڌ تر ٿي مهمان تون منهنجي عزت ئي نه ڪئي ٿي. يار توکي ڪيئن سمجهايان ادا ڪيئن سمجهايان ادا هاڻي توهان وڙهيو نه توهان وڙهيو نه وڙهڻ ڪو مسئلو ناهي توهان هتي پروگرام تي آيا هو خوني ماڻهو خوني ماڻهو ويهه ويهه خوني ماڻهو ويهه منهنجي غيرت مٿي تي ويهه چڙهي ويو مونکي ويهه ڇڏ نه نه ويهه ڪتو ڪتو ڪندو بابا مان ڪو نه ڪو مسئلو ناهي ڪو مسئلو ناهي ڪو مونکي ويهي ڇڏي اتي بگو هليو ويو هي اسان جي بابا عزت آ. اسان هن کي چئون ٿا ڪي نه نه ڇڏيندو ائين نه ڪندو ڪر بابا لالو ادا هي سنگت آ تنهنجو تو سان ڊرامن ۾ مشڪرن جي ڳوٺ ۾ وڏو ونر آهي توهان جو وڏو مشڪرن جي ڳوٺ ۾ هتي آ خوني ماڻهو سان نه ڦٽا خوني ماڻهو وڏي ڪم جو ماڻهو آ ادا ٿڌو ٿي ٿڌو ٿي اري غيرت منهنجي لٿي نه غيرت مٿي تي چڙهي وئي آ ڇڏ مونکي اڄ مان ڪتر بس ڪتر خير آ خير مانجي ته ڳالهه ٻڌو پهريون اڇا اڇا مانکي مانجي مجبوري به پڇا ڪيو. جي جي جي. يار 50 رپيو ڪڍيم همراهه جو جلدي ويگن ۾ چڙهيم مٽي لڳي چيو منهنجي لاء اڙي ڀڄي آيم اڳاٽو. اڙي پوء توهان بشني به آهيو ڇا ڀلا. مڙئي هلڪو ڦلڪو هٿ هڻندا وراڻا. اڙي مان کيسا ته سنڀاران ٻيلي. اڙي سئو رپيو ڪاڏي ويو مانجو. مانجي جيب ۾ آ. تنهنجي جيب ۾؟ ها. مانجو سئو رپيو تنهنجي جيب ۾؟ ها ها ڪلا آهي سهڻا. اڙي خوني ماڻهو. اري باپي سواء ڀڄي ڇو ويو آهين؟ چيو متان 25 رپيا خوني ماڻهو کي چانهه جا ڏيان تورو ٿي وڌيس چوري ڪندو ٿي منهنجا به ڪڍي ويو آ. اڙي توهان هي پروگرام وارن جا نيوز وارن جون چوريون ٿا ڪيو. بابا هي هلڪو ڪيانو پوليس ڏي ڙي فون. ڪجو. نه فون ڪر فون ڪري ڪي پڪڙا پنهنجو فون مساعت فون نٿي مان ڪئي مانو نه مان چوان ٿو منهنجو ڪم ئي نٿي وڌيس وڌيس خوني اڙي ماڻهو سان لالو ڦٽا تون ته وئي ٿو. عزت وارو ماڻهو تون ته ڊائريڪٽر وارو يار عدنان تون عباسي تون ماڻهو جي وري تون هي چوريون ٿو ڪرين. هلڪا ڦلڪا هٿ هڻندا رهندا آهيون جيڪو آهي ته زمانو آهي ڦري اڙي پيو. خوني ماڻهو تون ته چئين ٿو مان ڪتر ڪندو آهيان تون ته ماڻهن جا خون ڪندو آن. پوء مان ڪهڙي چوري ڪئي آهي واهه چوري هن ڪئي ٿي مون نه ڪئي آهي. نه تون ڪتر مال جي لاء ڪندو آن يا ماڻهن کي ڪتر ڪندو آن. نه نه مان ميل لاء ڪتر ڪندو آهيان صاحب مان خوني نه آهيان. نه نه تون وڏو خوني ماڻهو نه آن نه صاحب مان توکي نه آهيان خوني نه توکي آهيان ۽ مان لالو صاحب. کي ٻنهن کي اري بس خير پڌرائينداسين خير فون خير ڪري فون خوني ڪري مان نه پڌرائينداسين. آهيان مان خوني نه آهيان صاحب مان خوني نه آهيان. اڇا چلو ٺيڪ آ تون خوني نه آهين اسان جي پروگرام جو وقت ختم ٿيڻ وارو آ ماما لالو اور بچائي سان توهان کي ملايوسي توهان جو علي مراد جيئو علي مراد سان ساڻ اڳلي پروگرام جي لاء حاضر ايندو الله حافظ.